دروت و دراہ بات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مہ گنداتیت۔ شرپمنداں، گوستگیں بہر ءِ تہا شما دیست کہ ما عطا شاد ءِ شاعری ءِ تہا آئی ءِ جستانکی درشان بزاں استفہامیہ اندازیں، آئی ءِ سرا گپ جت و لہتے درور داتگ ات کہ عطا شاد ءَ اے وتی درشان، شعری درشان چونی ءَ کارمرز کتہ۔ ما عطا شاد ءِ اے سرجمیں کلیات ءَ کہ وانیں گلزمین ءَ، ایشی ءِ تہا عطا شاد ءِ ہمینچو کہ شعراں، کجام نہ کجام یک شعری ءِ تہا ترا عطا شاد ءِ شاعری ءِ تہا اے درشان گندگا کیت۔ ما وتی گپا دراج نہ کنیں، پدا دیمترا روان کنیں و عطا شاد ءِ بابت ءَ کہ ہمے نبشتانکے کہ ما نبشتہ کتا، ایشی ءِ یک بارے سوشل میڈیا شنگ بوتا، بلے من لوٹاں کہ ایشی ءَ گوں شما ہوں شنگ و تالان بکناں کہ ہما مردم کہ یوٹیوب چاراں، سوشل میڈیا ءِ تہا گیشتر ایکٹیو باں، آہانی واسطہ یک فائدہ مندیں چیزے جوڑ بیت۔ جی شرپمنداں، سما و در سما ءِ گرنچ عطا شاد ءَ گوں ساچشتی پہتہ کاری ءَ بوتکگ۔ انچو کہ من پیسرا گوشتگ ات کہ چہ عطا شاد ءَ پیسر مئے شعری ربیت ءِ تہا جستانکی داب و درشان ءِ رنگ باز کم گندگ بیت۔ عطا ءِ چوشیں شعرانی وانگ ءَ پد مردم ہمے ماریت کہ اے گیدی آئی ءَ گوں جستی نگاہاں تپاستگ۔ چو کہ کجا درپشگا انت روچ، اے تہار میمی ءِ آسرا کئے بہ گندیت؟ بچا کئے بہ گندیت کہ شپ واہگانی تہار انت و بے آسر انت؟ یا کہ گنگ انت اے زبان پرچا لاڑیں دل ءِ پہارا، ارسے نہ کپیت پرچا اے رولہیں چمارا؟ چے رستریں دنیا ءِ مہرا چہ یکیمیں دل، چے رستریں دنیا ءِ مہرا چہ یکیمیں دل، لوٹت چہ دراں پرچا آخر من وفا آرا۔ شاعری ایوکا گوں لبزاں ٹپاں پاپلی ءِ لیبے نہ انت۔ شاعری ءِ تہا شاعر ءِ جستانکی عکساں چہ سرریچیں دنیا ءِ چوشیں جست ءَ عطا شاد ءِ وڑیں پہتہ و کواسیں شاعرے ودی کت کنت کہ اے روچ چی انت و چون گوزیت؟ ادا زند چی انت و چون گوزیت؟ ادا شپ پہ چونی ءَ روچ بیت؟ یا کہ اے چتوریں سرگنوکاں پہ کیا ودار بنداں؟ کسے دامنے نہ کرزی دلاں کوار بنداں۔ منا راہ ءِ چیر گیجنت منی واہگانی شاہجو۔ منی راہ ءِ چیر گیجنت منی واہگانی شاہجو۔ منا تبد چون پتہاں، منا چون لوار بنداں۔ ادا شاد کئے پہ ہوشیں، ادا ہر کس وت شموشیں۔ ادا شاد کئے پہ ہوش انت، ادا ہر کس وت شموش انت۔ منی زند ءِ رنگ راہا چون اے چم خمار بنداں۔ یا کہ چی انت زمین، چی آزمان، چی ماہ و روچ و کلکشان، شات ات کہ چہ تئی قدرتاں تاں زندگ ات، دیوانگ ات۔ یا کہ اے شعر، زند ءِ متا بہ بیت چے یاتانی چار کلا، ارسے چہ دیدگاں تئی، پلے چہ ماپراں تئی۔ مہرے نہ انت قہرے دوستے یا وش نیتکے، زندارا چون بلوجاں دستانی ہنیاں تئی۔ تئی یاتانی یاکوتاں نہ کرزاں، منی بختا کدی مہکانی بی، کدی شہمن تئی شہر ءِ ستارہ، کدی شہمن تئی شہر ءِ ستارہ، منی بختا کدی زرشانی بیت۔ یا کہ آس وتی و گس وتی، سنگ وتی و سر وتی، زیمیں دلا کجا، بچا، کجا؟ زیمیں دلا کجا براں تیر وتی، جگر وتی۔ شرپنداں، شاعری ءِ تہا استفہامیہ یا کہ جستانکی درشان ءِ یک مزنیں نپے ایش انت کہ شاعر کجام وڑیں کار یا چیزے ءِ سرا جست پاد کت کنت و ہمے درشان ءِ تہا زہرشانی اوں کت کنت۔ اے گوشگ رد نہ انت کہ شاعری و جستانکی درشان ءِ سیادی کوہن و محکم انت۔ عطا شاد ءَ وتی شاعری ءِ تہا اے گیدی ءِ چست و ایر و زندگی ءِ جند گوں وتی شکی نگاہے ءَ چارتگ۔ مجگ ءِ تہا کہ شک ءِ ساہگ سر کشیت، تہ جستانی رنگ پہ رنگیں دروشم ودی بنت۔ حسن و زیبائی ءِ گپ بہ بی، مہر و سنگتی ءِ گپ بہ بی، امیت و دلپروشیانی قصہ بہ بیت یا زند ءِ زباریانی قصہ، عطا شاد ہمک درگت ءَ جستے شانک دنت و پدا دیما جنزیت۔ ادا بچار کہ چی گوشیت عطا کہ پر تو دلوں چو پتر انت کہ چہ تو بے خیال بیت، کائے تو یات ءِ درگہا زردا منی دمال بیت۔ کئے گوشتا؟ پدا کئے جستے؟ کئے گوشتا واہگاں بکش؟ کئے گوشتا واہگاں بکش؟ کئے گوشتا وت وتا بجش؟ قہرا کدی کمال بیت، مہرا کدی زوال بیت۔ بے و شرنتی زندگی، بے و شرنتی کوتلی، آوار بیت دل کجا، رہن کجا اے مال بیت۔ ادا گوشے عطا ءِ وتی جتائیں دنیائے کہ آئی ءَ ٹہینتگ کہ اودا یک انچیں کارستے ودی بیت کہ اودا ایوکا دل، ایوکا دل نہ انت، دل مننجائی و پترے جوڑ بی کہ پہ ہر کسا آئی ءِ شموشگ انچائیں کارے نہ انت کہ وتی عہدی یا وہدی دوار جاہا شموشیت و بیال کنت۔ عطا شاد در خارجا گوں باطنا ہم گرنچ کنت۔ گوں مہر و عشق ءَ عطا شاد ءِ ابرمی ہمگرنچی، پمیشکا ہر حسابا آئی ءِ درشانداب جستانکی انت۔ آ جاہ کہ بانکیں ہوا انت، چی انت اے بہشت، کئے ہدا انت؟ یا کہ چی گناہ انت و چی انت ثواب؟ دوزخ ءِ آچ تاں انگراں سارت کنت، تاں انگراں، بزاں کجام انگراں سارت کنت؟ یا ماں ہاکاں واہگانی باگچینی دیدگاں ہون، ماں ہاکاں واہگانی باگچینی دیدگاں ہون انت۔ ترا چی، تو وتی پادانی پادیکاں شلیکاں بو۔ اگاں مسکیں سہار گواتا گلے دروتے نیاورتا، اے ابدالیں دلوں پرچا سکیناں دنت کہ اکاں بو۔ عطا شاد وتی شاعری ءِ تہا وتی فکر و حیالاں جتا جتا رنگ ءَ کمائیت۔ دوستدار ءِ یکجائی و ہواری بہ بیت کہ دنیا ءِ گم و جنجال، زباری، درپدری، رورا ءِ رنگ بہ بیت کہ دوست ءِ انارکانی درپش، میارانی بختاوری ءِ بے زبانی بہ بیت کہ بے وسی، ابیلی ءِ کاڑانی گم ءِ بچکندگ بہ بیت کہ واہگ ءِ ایناری، زند ءِ چہ ماہکان ءَ جتاہگ و پتاہگ بہ بیت کہ بچکندگ ءِ پلانی شپنمباں تلوسگ۔ قہر گرنچیں زمانگ ءِ قصہ بہ بیت کہ نہ منتگیں محرمی ءِ داستان۔ ہشت تکا عطا جستی پاد کنت۔ نوں بچار کہ عطا ءَ چے گوشتگ، وتی جستانکی درشان چون کتگ۔ صد بار دلا مئے کتگ کہ من ترا پرساں کہ تو اے ٹک و جوکاں، تو اے جفتی ئیں دراں کہ تو اے شمسا اے قیدا پچے پوشے؟ پرچے پوشے؟ یا کہ تنکد من وتا ساڑیناں، تنکد من وتا نازیناں، پہ نیم شپی جی و جاناں ہچ دردیں دلا آرام نہ بی۔ بچار، تنکد من وتا ساڑیناں، تنکد من وتا نازیناں۔ اے جستانکی درشانے۔ یا کہ یا من نزاناں کہ کئے انت اے جولانا، من نزاناں آپ زمزیلا سوچیت نہ کدی نپتا آس۔ نود جمبرا ہوار نہ کنت، موج ءِ یک برمشیا آوار نہ کنت، یا کہ من نزاناں کہ کئے انت اے جولانا دل پدردیت، یا چیا در بند کننت تنگویں بچانا، مکہیں ماتانا، من نزاناں کہ کئے انت اے جولانا۔ یا عطا چوش ہم گوشیت، اے زرد آزگی، اے زرد آزگی ساکندن ءِ گرانیں دمان، تنکد بچکاں من ترا، تئی لج و غیرت ءِ خدا یا منا، من صدکوں اش تو وتی مہر ءِ ابدمانیں وسا۔ بلے تاں کد منی مہنو اے ارواہانی گندوکیں بشانیت من جسا۔ شربنداں، اے یک مزنیں سرحالے کہ ما شر گپتگ و دیما روان انت۔ اے دومی بہر ات کہ ما شمئے دیما ونت و شنگ و تالان کت۔ دیمتری بہرا تاں وتی کستر اسحاق خاموشا موکل بدیت۔ پاکیں آوندے میار و باہوٹ ات۔ History maker Balochi.